ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. هر پاس لاشان دیر کتھوں اکبر دی لاش کتھوں غازی دی بازو مقتل دی اتھ کھڑے تے اجڑے باغ دا مالی جویں لکھدے نقصان آدھا کھڑے کدے ٹر گئے ہو یا ابطال صفا یا فرسان الحجا او میرے سونے شاہ سوار ہو کدے ٹر گئے ہو کوئی جواب نہیں آیا وقت غریب حقل ماری مالی انادیکم فلا تجیبون کیا وجہ میں سنینا جواب نبھ ڈھیلے چاؤس نے اکبر دا بابا پیاس لگی ای تے کو پانی پیلوں زخمان دے مرہم لاؤں آدھائی نے پیاس لگی ای اکبر دے بعد کیڑی پیاس لگنی ہے غازی دے بعد کیڑی پیاس لگنی ہے نہ پیاس لگی ای نہ زخمان دے لوگ ایو کو جادہ ودفعو عن حرم رسول اللہ جڑے ظالم کھڑے نے نہ کولی دیاں دھیاں کو ونجنے نہ اوجڑیاں دے برکے بچاؤ میں کسنے تے لٹ پے بجڑی ہے ترے زخمی حسین خیمہ دے سامنے آ کھڑے السلام علیکم یا زینب و یا ام کلثوم یا رقیتو و یا سکینا علیکن منی سلام غریب دا سلام نسیندے مرد کوئی نہیں رہا اجڑیاں کو کھڑا سلام کریں دے اندر کھڑی اس بھیڑ آدھی باہر نکھاڑ اندر لنگھا زخمی ہے جدا تلواراں دے تلواراں ہیں زخم تیراں دے زخم نیزیاں دے زخم پتھراں دے زخم پورا جسم خون آلو اس حالت کھڑا ہے شبیر آدھے متا میں اندر آواں کوئی پردہ دار میں کو دیکھ تے مر نہ وجے آدھی اس اندر لنگھا میں اوہاں جے ماں دے پاسے دے پٹیاں بندیاں تھوڑی دیر میرے سامنے بھائے منت کئی دینی کرنی جو اندر لکھی عمرو بدا آج آشور دلی ہیں اندر قدم رکھے ہیں بھین سامنے بہ گئی ہے بھرا دے سامنے بیٹھی ہے بھین حسین سینے دیا تڑیاں کھول بھرا دے سینہ چمیس وط گل دے روسے وط حسین دے ہاتھ چمے یہ دادے رانج نہ تھیوے تا سر تو چادر ہٹا چادر ہٹائیے سر نہ ہو ساری تس درد ماری رانج نہ تھیوے تا ہتھاں تو کپڑا ہٹا یہ سنیہ دے وہ سے دیتے نے صدا جی وہ پہ وہ سے دے کیا دنی نہ ہتھیں جرسیاں وجڑے خیمے دا جائدہ کھندا دے تے دھی نال دامن پکڑی ودیے کئی ویلے کئی خیمے چوے دن تے کئی ویلے کئی خیمے ہادی ودیے بابا ہر ایک کچھ وسیتا کریں دا ودائے آتا سلمو بل موت بابا موت تو قبول کر گی تھی ای موت دی تیاری جواب دیتا ہے سیدہ دے کیف لا یستسلم بالموت من لا ناصر لہو ولا معین جنہیں سارے ٹر گئے من او موت دے نہ ونے تکے نہ ونے بس دے رہا اٹھے اٹھا آیا جتا بیمار ستا ہویا ہاں
ਦੁਖੀਆਂ ਕੋ ਦੁਖੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਸੁੱਤੇ ਹੋਏ ਪੁੱਤਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜੇ ਡਿੱਠੇ ਇਸ ਤੇ ਕੋ ਨਿੰਦਰ ਆ ਗਈ ਹੈ ਤਦੇ ਸਾਰੇ ਤੁਰ ਗਏ। ਸੱਜਾ ਦੀ ਸਿਰਾਂ ਦੀ ਖੜ ਰੋਂਦਾ ਹੈ ਗਰੀਬ ਗਰਮ ਆਸੂ ਹੁਸੈਨ ਦੇ ਸੱਜਾ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਆਣ ਦੇ ਅੱਖ ਵਾਲੀਏ ਬਾਬੇ ਕੋ ਸਰ ਤੋਂ ਪੈਰਾਂ ਤੱਕ ਖੂਨ ਡਿੱਠੈਸ ਜ਼ਖਮੀ ਡਿੱਠੈਸ ਰੋ ਕੇ ਆਦੇ ਬਾਬਾ ਇਹ ਹਾਲ ਜੋ ਬੜ ਗਈ ਐਨਾ ਐਨਾ ਮੇਰਾ ਅੱਬਾਸ ਬਾਬਾ ਮੇਰਾ ਚਾਚਾ ਖੇਲ ਗਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਵਬਿੱਲਾਹ ਵਾਲਾ ਮਿਲਤ
حضرتِ رسول اللہ لانا تسا پیانا واپس مڑائے ہر پاسوں پتھر تیر اعلان ہویا ہے ہر پاسوں حملہ کرو چارے پاسوں حملہ کرن لگے ایک کمینے پتھر مارے شبیر دی پیشانی اچ لگے اج خون وجہ صاف کرے نہیں آباد دا من چایس ایک ظالم تیر مارے شبیر دے سینے اچ لگے جڑا سامنے نہیں نکل سکا جگر کو زخمی کیتا ہے اس تیر دے بعد آلیہ دا بھرا نہ کھڑ سکدا نہ بہ سکدا کئی ویلے سجے لڑوے نہ کئی ویلے کھبے لڑوے نہ اس حالت تائی شبیر ابن خشبہ لکھ دن ایک حرامی دنا اس سامنے آکھڑا ہے سچے دا کھڑا ہے میں کیڑا ظلم کر رہا روایت لفظ دل دکھی تو معاف کر چھوڑے اور رفع رجلا اپنا ایک پیر چایس یہ ایسی بے ادبی کی دیے اصغر دا بابا کانڈ دے بھار زمین تے جھگائے حق المار کیا دے غالی کلہ وجہ مریدہ شبیر نہ اٹھ سکدا اے جیوے چھوٹے بال ارکان دے بھار ٹردن خیمے آلے پاسے ٹردا ویندا اے محمد ابن اشعث حرامی سامنے آیا اے ای زلفا چ ہاتھ پایا اے ایڈے انداز نال ظلم کیتا اے شبیر سنبھل نہیں سکا زمین تے جھڑ گیا اے حسین دا جنہا علا دارو اٹھ دے دیوال جھاڑوے دے اینا سمجھے اکبر دا بابا ٹر گئے جیدہ کوئی نہیں ایک قاتل سامنے آنے واپس والا آنے بیا سامنے آنے واپس والا آنے دیدہ کرا شمیر یادے میں تو کو ہونے پتہ کر دینا حسین جین گئے یا ٹھوڑ گئے آدم تو کی وجہ سے قریب آ کھڑا یادے حسین ٹھوڑ گیا خیمے لٹ گھنو جدا خیمی آدل آمارے توڑے جو نہیں اٹھ سکتا ارکا دے بھار اٹھے شبیر حق المار کے دے حیاء دین دا کعبہ ڈھایا ہے اے کمینہ کئی ویلے سجو والا دے کئی ویلے کھبو والا دے آدھے غازی بلا اکبر بلا تیرے کل ٹر گئے ادادر اس کیڑا کام کیتا ہے حسین دے سامنے آیا ہے ان زلفے جھاٹ پایا ہے شبیر نو الٹا کر کے سینے دے سوار ہو جائے سوار ہونا حسین آدھن اپنے سینہ دکھا اس سینہ کھولے تاریخ دے لفظ شبیرہ نے سادہ کا جتی رسول اللہ مڈے نانے سچا کھا آدھے تڈے نانے کیا کھا مڈے نانے اکھا تڈے قاتل دا سینہ داغ دارو
سے ایک کمینے کو غصہ آیا ہے بے ادبی شروع کی تھی وہ کمینے کھنڈا خنجر چھایا ہے نال پتھر تے مارنا شروع کی تھی پتو اٹھا کھڑے جتو حسین سر سجدے تے رکھا ہو یا ظالم ظلم مرے دے تے سجدے ٹر پو گئے فد ظلم مرے دے تے کھبے ٹر پو گئے سائیا کڈ کڈ مرے لکھڑے غریب زخمی سر چھارے سیا دادے سیلے کیوں کٹھے گئے مرے دے تے کٹھا مار آدھے سائیا ہی واسطے کڑے نا مت باہران دی ہوئے باہر کوئی نہ سی تو شریف ہو باہر کوئی نہیں آئی زربا چلن لگ گئی ہے اس ویلے سامنے آ کھڑی ہے تلے زینبیت کل مار کیا دیا اپنا ساتھ تنظر و تقتل ابو عبداللہ او ابن سعد تو نے نہ کھڑے میں نے بھرا مری نہ پی رہے زربا مرے نہ رہ گئے سایا کٹھے نہ رہ گئے آخری ضرب مرے نہ یا دھی سامنے آخری ہے انہیں کیا دے حسین دھی کیوں سگائی ہے غریب آدھے دھیا اوکھے ویلے سگائی ہے نیوے دیا آپ آوے دیا منتا جو کھڑی کرے دی خنجر ایک پاسے چرکھائے معصوم دے پچھو دور پیا ہے معصوم ایک منزل دے چھڑی ہے ای کمینے دعا ہاتھ معصوم دے ایک ہاتھ دے پایا ہے ای دو جا ہاتھ جایا ہے معصوم دے ظلم کرنا شروع کی تیسا دیے بابا ایمان مریدے ضرب مارن لگائے آخری ضرب چلیے جد آخری ضرب چلیے سخت ادھاری کھلیے سورت کی روشنی مک گئی ہے ملائکہ تو تسبیح چھٹ گئی ہے زمین چ زلزلہ آون لگائے دھوڑ اٹھیے جد دھوڑ پھٹیے منظر کیا ڈٹھلے قاتل دے ہاتھ ہے شبیر دسار دھی جھولی بڑے ودی آدھی وے نچا مہر نبوت سوار